غسل ہی فرض ہے تے پرلے کوں پتہ کائے نہیں۔ نال رلاؤں یا ݙیوائے دھکا؟ نہیں سمجھا۔ سلام ہی کر سڳدے، سلام دا جواب۔ اگر ودے ݙفلیاں کرونا کولو پچھے جلال پور ݙسینس۔ نہ تاں او ڳلکڑی وچ بھی کوئی مسئلہ، اے نجاست حکمی، حقیقی نہیں۔ غسل بھی فرض ہے۔ ݙیہدے جو ہݨ ڳالھ کتنا سمجھی ٻیٹھے وے۔ پوہ پالا سرد سیالا، دھند کوہیڑ سردی عروج تے، رات دا 10، 11 the time ہے، بندہ عشاء پڑھی ودے، فجر کوں دیر ہے۔ عشاء پڑھی ودے، فجر کوں دیر ہے، رات دا 10، 11 the time ہے، بندہ چاہندے غسل ہݨ نہ کراں، پرہ باکھ دی، وݙے ویلے، نور پیر دے ویلے، اندھورے ویلے، سحری ویلے اٹھی کے غسل کراں، کیا ساری رات بندہ سم سڳدے؟ کیا نندر کر سڳدے؟ کجھ کھا سڳدے؟ کجھ پی سڳدے؟ ٻچہ روندا پئے، کیا اوندی اماں اوکوں ݙدھ ݙے سڳدے؟ بھاویں عورت خود پاک نہیں۔ ݙے سڳدی ہے۔ جواب کون ݙے سڳدے؟ ݙے سڳدی ہے۔ جیڑھے خاموش فون تے ݙسیسو۔ عرض ہے، عورت خود پاک نہیں، کیا ٻچے کوں ݙدھ ݙے سڳدی ہے؟ کیونکہ سرد سیالا، دھند کوہیڑ، جان دی حفاظت تے کرݨی ہے۔ یا بندے گھر دے ٻئے جاڳدے ودن، غسل دی کیفیت طاری تھی ڳئی واجب، لہذا بندہ سمݨا چاہوے تاں گناہگار، کیونکہ عشاء پڑھی ودے، فجر کوں دیر ہے، نہ ہݨ طواف کعبہ کرݨے، نہ کوئی قرآن پڑھݨا فرض ہے، نہ کوئی ٹائم نماز فرض ہے، نہ مسجد ڄلݨا فرض ہے۔ لہذا اے بندہ اگر سم ونڄے تاں گناہگار۔ ہک بندہ پیا آکھے مولویا کوئی موت فوت دا ہی پتہ ہے؟ میں کہا بھل ونڄے کوئی موت چائی آندی ہے۔ جے مغرب پڑھی ڳئے نے، عشاء کوں ݙوجھی ٹٻی نندر اچ آ، جیڑھا جیندا دھیریں مویا لکھوائی ودے۔ تے وراثت پتریں دے ناویں، بھکن کوں موت یاد ہے، چلا مر پووے۔ تہاݙے پتے ہن تاں کائنا۔ نہیں وے سمجھا میرے خیال ہے۔ خیر، ڳالھ سمجھ آ ڳئی ہے، مقصد ہوندے اشارہ کر رہے ہن۔ اچھا، جیڑھا سود تے پیسے چلیندے کوں موت یاد ہے؟ ایویں دھاوݨ تے موت یاد نہ کر، پورے دین کوں یاد رکھ۔ اگر بندہ سم وی ڳئے، بالفرض اچانک موت آ ڳئی، ٹریا ہی ڳئے، ولا کوئی مسئلہ کائنی، حافظ شعیب دا ہکو غسل کافی ہے۔ ایہو جے بندے واسطے غسل وی کیا ہوسی ولا؟ ہک ہوسی کجھ کھاوݨا چاہندے، ݙدھ، لسی، جوس، چاہ اجازت ہے، لیکن ٹکر والا وضو کر گھنے۔ غسل فرض ہے، دھاوݨ ضروری، لیکن کجھ کھاوݨا چاہندے تاں کیڑھا وضو کر گھنے؟ ٹکر والا، کھاوݨ والا، طعام والا وضو۔ کیا ہے؟ ݙوہائیں ہتھ، مرچے آہدے وے، ڳٹے آہدے وے، پہنچے۔ مرچے سمیت ݙوہائیں ہتھ دھووݨا، کلولی کرݨا، اے ہے ٹکر دا وضو۔ تے شالا ٹکر حلال نصیب ہووی نسلیں کوں، روٹی جیرھلے کھا، ہتھ اگھالے کر۔ کلولی کر، برکۃ الطعام الوضوء قبلہ والوضوء بعدہ۔ حضور فرمائے، ٹکر دی چس تے برکت اے ہے جو کھاوݨ توں پہلے ہتھ دھو، جیلے مکا ولا ہتھ دھو۔ اچھا، کہیں ویلے روٹی دسترخوان تے لڳی پئی ہووے نا، بھاڄی شاڄی، تے کہیں بزرگ کوں آکھو، گوݙے ٹیک کٹھے کھاؤں۔ آ نوجوان دھرنا ݙے، جیلے ٻہݨ پووے تے آکھو، ایں سئیں پاݨی لا تے ہتھ تے دھو چا، ولا مریں تے گاسا تے جوان دے ہتھ کہیں دھوندے، بھال وے جوان آ۔ جوان ہی ݙیکھ کوں ہائنس۔ ولا کجھ بندے مڈے مرچے کر کے تھی گاسے مار کے آہدن، شیریں دے ہتھ دھوتے دھوتے، بھال وے گدڑ۔ جیڑھا سنت کوں ایویں آکھے، اساں اونکوں گدڑ وی نہیں آہدے، اوندی توہین ہے۔ پتہ کائنی تے پچھ گھن، ورنہ روٹی توں پہلے تے بعد وچ ہتھ دھووݨا سرکار دی سنت ہے۔ سبحان اللہ۔ علیہ السلام۔ کھا سڳدے، پی سڳدے، سم سڳدے، اتھائیں سوئی اڑسی۔ علامہ شعیب مولوی ہا دور دا، پچھوں ہا، عورت خود پاک کائنی، اوندا ݙدھ چھاتی ٻال واسطے کیݙو پاک ہے؟ بالکل پاک ہے۔ جیں ویلے مائی صاحبہ کوں خدا دھی پتر ݙیندے، 40 ݙینہہ دے اندروں مائی صاحبہ پاک ہے نہ پاک ہے؟ تے ہوندی چھاتی، ہوندا ݙدھ ٻچے واسطے پاک ہے نا؟ اے جیڑھے خاموش ہے، تہاݙے پاسے فیٹر چلدے۔ عورت خود پاک نہیں نا، لیکن اوندی چھاتی ݙدھ ٻچے واسطے۔ اوہا مائی صاحبہ ہر مہینہ خود پاک نہیں، لیکن ہوندا ݙدھ۔ اور اوہا تہاݙی ساݙی اماں بہن بیٹی چاہے خود حیض اچ ہے، لیکن اٹا ملیندی پئی، روٹی پکا ساکوں ݙیندی ہے، قصور مہینے دے ٻال دا ہے۔ دین وچ اتنی تنگی نہیں جتنی جناب سمجھی ودن۔ آخری چار مسئلے چا سݨو، ٹائم کافی تھی ڳئے۔ چار مسئلے۔ پہلا مسئلہ اے ہے کہ نماز مغرب دا روزانہ وقت ادا 1 گھنٹہ 18 منٹ کم از کم ہوندے پیا۔ جیلے ݙینہہ لہندا پئے، سورج غروب تھیندا پئے، ݙینہہ لہندا پئے، سورج کیا تھیندا پئے؟ ہوں ویلے کیڑھی نماز the time شروع؟ مغرب۔ ایندا کم از کم ٹائم 1 گھنٹہ 18 منٹ تے ودھ توں ودھ 1 گھنٹہ 35۔ 1 گھنٹہ 18 کولوں پور تے 1 گھنٹہ 35 کولوں اور تے ہیندے اندر پورا سال ٹائم گھمدا رہندے۔ مغرب دی نماز دا اوہرلا ٻنا ٹائم the 1 گھنٹہ 18 منٹ ہے۔ مغرب کوں جلدی پڑھݨ ہور ڳالھ ہے، ٹائم the ہووݨ۔ جناب ہوݨی ہن، جناب ہوݨی ملتان شریف، اوں ویلے ٹائم ہئی 5:25۔ کیا؟ ایویں اندازہ لئی پئے، 5:25 ݙینہہ لتھے، تساں اتھاؤں کار بھڄائی ہے، موٹر سائیکل کڑپائے وے، آ پہنچے وے اتھیں کھاکھی پنجیݨی۔ ہݨ ٹائم تھی ڳئے 6:25۔ 5:25 تے ݙینہہ لتھے، 6:25 تے گھر پہنچ آئے وے، موٹر سائیکل کار کھڑا کے وضو بݨائے وے، 6:30 تھی ڳئن، مصلیٰ وچھائے وے، 6:32 تھی ڳئن۔ ہݨ مغرب پڑھݨی ہے، ادا یا قضا؟ کیونکہ حالی 1 گھنٹہ تے 7 منٹ گزرے، اڄݨ 11 منٹ جناب دے پکے ہن پئے۔ اور اگر کوئی عالم میرے نال الاوݨا چاہوے کہ یار اے مسئلہ کیروں لدھے، جتنی نماز فجر دا وقت ہوسی، اتنی اوں ݙیہاڑ دی مغرب دا وقت ہوسی۔ اے سوچن ودے، مغرب دی نماز the time سمجھ آ ڳیا؟ مغرب the time جیویں مکدا پئے، 1 گھنٹہ 22، 28 منٹ بعد اتوں ول کیڑھی شروع تھئی ویندی ہے؟ عشاء۔ اے برکتیں والی ویسی پئی سویرے اڄ کل 5:30 دے قریب تک۔ اڄ کل، یعنی کہ 6:45 کول پہلے شروع تھیسی تے ویسی سویرے 5:20، 25 تک۔ لہذا اے ساری کیا چلسی؟ عشاء۔ مغرب توں بعد بھاویں سم تھی ڄاݨ کے، بھاویں بھل کے نندر آ ڳئے، رات دا اٹھی 12، 11، 1، 2 وڄے، ولا عشاء کوں ادا آکھی، قضا نہ، ٹائم جب تک ہووے ادا ہوندی ہے۔ سم ونڄݨ گناہ۔ اگر کہیں کوں وثوق ہے، یقین ہے کہ میں سمدا پیاں، ضرور میری 12، 1 وڄے اکھ کھل ویسی، اوکوں سمݨ دی اجازت ہے۔ ہاں، اگر کوئی سیالے دا ڄموڑ ہے، بھت دا بھت ہے، جیلے سمدے مین سوئچ بند چا کریندے۔ ولا بھاویں ککاں مارو ہلدا نہیں، کھٹڑا ہلاؤ آپ آہدے زمین جمد نہ جمد نہ جمد گل محمد، بھاویں کھٹڑا کیا دھرتی پٹھی کر گلݨ ہلدا۔ پچھے اوکوں حکم عشاء پہلے پڑھ کے تھی فجر تک ڄلے نہ پیا۔ ورنہ سمݨ نال کوئی نماز قضا، نماز قضا تھیندی ہے ٹائم مکݨ نال۔ مسئلہ ٻیا سماعت فرماؤ۔ میرے کوں لڳدے آپ نماز ظہر وی پڑھݨی وے۔ اساں الحمدللہ پڑھ ڳئے، لیکن آپ ٹائم ݙیندے انشاءاللہ۔ تاں اے ٻیا مسئلہ ہے، تہاݙی ساری اماں بہن بیٹی، اماں بہن بیٹی، مسلمان دی گھر والی فرض پڑھے جائیں ویلے، مسئلے تلیندا ہاویں، فرض، وتر تے سنت، فرض، وتر تے سنت، عورت کوں ہر رکعت تے کھڑی تھی کے قرآن پڑھݨا فرض ہے۔ تہاݙی ساری پٹی دے اتے اماں بہن پتہ کیا کریندی ہے؟ فرضیں دی پہلی رکعت تے کھڑے تھی کے نتیسی، جیلے رکعت پہلی مکیسی ولا ٻہہ ویسی۔ اللہ دی قسم، اللہ دی قسم، عورت دی نماز کائنی تھیندی پئی۔ بندے وی کیتی ودن سئیں۔ نہیں سمجھا ڳالھ کوں؟ جیڑھی ٹھیک ٹھاک مئی ہے تے ٹھیک ٹھاک جوان ہے، اوکوں فرضیں، وتریں تے سنتیں دی ہر رکعت کھڑے تھی کے جوان کوں وی، کھڑے تھی کے عورت کوں قرآن پڑھݨا فرض ہے۔ تہاݙی ساݙی پٹی سرائیکی دے اتے عورتاں شودیاں، انہیں کوں ݙسایا کائے نہیں، انہیں برکتیں آلے پچھا کائے نہیں۔ عورت دی سستی سمجھی وے، پہلی رکعت تے کھڑے تھی کے پڑھدی ہے، باقی رکعتاں ٻہہ کے۔ اگر کہیں دی اماں کوں 40 سال تھی ڳئے، فرضیں دی پہلی رکعت کھڑے تھی کے پڑھدی ہے، باقی رکعتاں ٻہہ کے۔ شریعت دا حکم ہے 40 سال دی نماز دوبارہ قضا پڑھے۔ یعنی مسئلہ اتنا سخت اور شدید ترین ہے۔ ہاں، اگر کہیں دی اماں بیمار ہے، خدا صحت ݙیوے۔ ݙاݙی اماں بیمار ہے، ضعیف ہے، بیمار دی اپݨی دنیا ہے، بیمار دی اپݨی۔ لفظ آپ تلائے ودے، بیمار دی اپݨی دنیا ہے، بھاویں کھڑے تھی کے پڑھے، بھاویں ٹیک لڳ کے، بھاویں ٻہہ کے، جیویں اوکوں حیثیت ہے، بیمار کوں نہ ݙراؤ، نفل آلے دا چیتا نہ رلاؤ۔ جیڑھا نفل نہیں پڑھدا پئے، بھاویں ٻہہ کے پڑھے، بھاویں کھڑے تھی کے، نفل والے کوں کجھ نہ آکھو، بیمار کوں نہ ہلاؤ۔ ٹھیک ٹھاک مرد، ٹھیک ٹھاک عورت کوں فرضیں، وتریں تے سنتیں دی ہر رکعت تے کھڑا تھی کے قرآن پڑھݨا فرض۔ مسئلہ آخری، انتہائی غور نال، جتھاں جناب ہوݨی نماز پڑھدے پئن، چاہے اتھائیں پڑھدے پئے یا آٹھیا ہلوہاڑ اے، ٻنا ہے، سڑکی ہے، گھر دا صحن ہے، جتھ نماز پڑھدا پئیں، نمازی دے سامݨے جیندا جی ودے تھیا۔ جیندا جی، کیڑا مکوڑا، تتلی، کبوتر، جانور، پکھی پرندے، خود انسان، کھٹڑا پئے، چارپائی، منجا، بندہ ستا پئے، ٻیٹھے تھیا، اوندی کنڈ تہاݙو ہے، منہ تہاݙو ہے، پیر تہاݙو، جیندا جی نمازی دے سامݨے ٻیٹھے ودے تھیا، نماز کوں ہلاوا نہیں آندا۔ جیندا جی نمازی دے سامݨے ودا ہووے، نماز کوں ہلاوا نہیں آندا۔ ہلاؤ چا، نماز کوں ہلاوا نہیں آندا۔ ہاں، اگر جیندے جی دی تصویر تے فوٹو، جیندے جی دی تصویر تے فوٹو، مثلاً تصویر سڄے پاسے، کھٻے، تلے، سامݨے چھت اچ، جیندا جی، یعنی پکھی پرندے دی، جانور دی، انسان دی تصویر اپݨی ہے، ویر دی ہے، پیو دی ہے، پیر دی ہے، بھاویں پیریں دے پیر دی ہے۔ تصویر ہتھ آلی ہے، کیمرے آلی، حقیقی ہے، مثالی ہے۔ شریعت کوں فل خار تے نفرت ہے تصویر توں، کہ بت پرستی دا آغاز تصویریں توں تھیا، یعنی شرک دا آغاز تصویریں توں تھئے۔ ڳالھ نہیں میں سمجھی؟ جیندے جی دی تصویر اگر سامݨے ہے، سڄے کھٻے نماز کائنا تھیسی۔ تصویر اتنی موٹی وݙی ہووے جو اوندے انگ انگ نظردے پئے ہوون۔ اگر کہیں دی سفیل تے، جالے وچ، الماری وچ، روشندان وچ تصویر لاتھی ہے، ٻال دی، کبوتر دی، مور دی تصویر 20 سال توں لاتھی ہے، شریعت دا حکم ہے تصویر ہٹا، 20 سال ولا الوا۔ ہݨ جناب دے ذہن سوال آ سڳدے، سوال دا جواب ݙیو۔ ہر جیب وچ تقریباً پیسے ہن تے شالا ہوون پئے حلال دے۔ ہݨ ہر نوٹ دے اتے ٻیا کوئی ہووے تے بھاویں نہ ہووے، بابا تے نہیں لہاندا۔ شناختی کارڈ تے اساں آپ لاتھے، اے نوٹ ہے پیا، نوٹ جیب وچ، پڑھݨی نماز ہے، بھکا سٹوں یا نماز تھی ویسی؟ جواب ݙیو ہاں ذرا سوچ کے۔ ایں ڳالھوں جو کوئی پہن لکائی آ بھئی توں اتھاں کر تیکوں ناصر موڑ ٹکرسوں، ایݙو ولے تھی ڳنو۔ اگر کہیں دا بی پی لو ہے، جے تک پیسے نہ ݙیکھے چھتا تھی ویندے۔ پیسے رکھیندے اتھاں، پچھوں آہدے اللہ اکبر، دیوی دا درشن تے گنگے دا دھاوݨ کٹھے۔ اوندی نماز۔ 5000 دا نوٹ ہے جناب دی جیب وچ۔ ڈنبھرا نوٹ کیڑھا جناب کولو؟ 5000 دا وݙا نوٹ ہے تے ہک کرکڑا۔ توں سجدے وچ ڳیو، ٹپ مار کے گھر پیا، ٻاہروں آ پئے۔ ہݨ التحیات ہی چلاوݨی دا تخت۔